ڪتو ٻلو ته ڪونهي نه؟ اڳ ۾ ته ڪونه هو، پر هاڻي اچي ويو آهي. چلڪڻي، اڄ ته ڏاڍي خوش پئي لڳين. مٺو ڀت کاڌو اٿئي ڇا؟ مٺل مٺا، خبر اٿئي، هو ناهي منهنجو ماسات منور مولائي. اهو مون سان ملڻ لاء مشڪرن جي ڳوٺ ۾ پيو اچي. سچي؟ ڪڏهن ٿو اچي؟ سڀاڻي پيو اچي. ٺيڪ آ، اچڻ ڏيس. هڪ ته هي ڳوٺ لڀندس ڪونه. جي لڀي به ويس نه ته واپس ائين هليو ويندو جيئن حڪمران واپس لنڊن ڀڄي ويندا آهن. پر هي I M F جو قرض آهي. هڪڙو چڪر هن ڳوٺ ۾ اچي ويو نه ته واپس ڪڏهن به ڪونه ويندئي. نڀاڳو اچي ڇو ٿو؟ ڪهڙو اسان جي مشڪرن جي ڳوٺ ۾ زڪوات ٿي ورهائي. هو نه مون سان شادي ڪرڻ پيو اچي. هو شادي ڪرڻ ٿو اچي توسان؟ پوء منهنجو ڇا ٿيندو؟ مان پنهنجي ماسات سان شادي ڪندس. هو سڀاڻي مون کي ڏسڻ پيو اچي. اچڻ ڏيس. جيڪڏهن مان پيري اگهاڙي ڳوٺ مان نه ڪڍيومانس نه ته منهنجو نالو به مٺل تان لاهي کٽل رکجانء. ڇو؟ مان به وڃان ٿي پراڻي ٿيندي. تون جي مون سان شادي نه ڪندين ته مان ڇا سڄي عمر تنهنجي لاء ويٺي هوندس؟ اڳين سيزن به گذري وئي پر تو مون سان شادي ڪو نه ڪئي ۽ جيڪڏهن هي سيزن ٽو به گذري وئي ته پوء؟ مان ڇا ڪيان؟ مان ته شادي ڪرڻ لاء تيار هيان نه پر تنهنجي ماء سڱ ڏئي ئي نٿي. اها سڱ ڏي نه. مان مجبور آهيان مٺل مٺا. توکي ته خبر آهي اسان پيار جي معاملي ۾ ڏاڍا سخي آهيون. ائين نه ٿئي جو گدڙ ڪونج کڻي وڃي. چلڪڻي، تون فڪر نه ڪر، هي شڪاري گدڙ به ماريندو ۽ ڪونج به بچائيندو. مٺل مٺڙا، هاڻي تون وڃ هتان، امان اچڻ واري اٿئي. ها، اها به اچڻ واري آ. ٺيڪ آ، ٺيڪ آ. هاڻي موٽڻو ناهي. اتي هڪڙو ڳوٺ ايندو. اڇا، ته مشڪرين جو ڳوٺ ان طرف آهي؟ نه، اهو چرين جو ڳوٺ آهي. اتان ڀڄي اڳتي نڪري وڃ. ڀڄي نڪري ويس. هاڻي؟ بس، تو چيو ته مشڪرن جي ڳوٺ جو ٿورو ڏس ڏي. ٿورو اهو آهي. سڄو ڏس ڏي نه گهوٻاٽا. ٻڌ، اهو سامهون اهو ڳوٺ ڏسين ٿو نه، اهو مشڪرن جو ڳوٺ ناهي. ته پوء مشڪرن جو ڳوٺ ڪٿي آهي؟ هي ڏکڻ پاسي جيڪو رستو وڃي ٿو ني. رستو ته بيٺو آهي. ان بيٺل رستي تان هلندو وڃ. ٿورو اڳتي ويندين ته هڪڙو نلڪو ايندو. ٺيڪ آهي، نلڪي تان پاڻي به پيتم ۽ پنهنجو هي ٻوٿ به ڌوتم. هاڻي ڪاڏي وڃان؟ اڙي بابا نلڪي جو پاڻي ناهي پيئڻو. اهو نلڪو خراب آهي. ٺيڪ آهي، پوء ڪيڏانهن وڃان منهنجا پيء؟ ڪيڏانهن به نه. اهو جيڪو نلڪو لڳل آهي نه اتي، اهو مشڪرن جي ڳوٺ ۾ آهي. مهرباني. ڪمال آ يار، چڱائيء جو ته وقت ئي ڪونهي، ڪنهن سان چڱائي ئي نه ڪجي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.